اڄ 33 چک تے مشہور ڈرائیور نال کامران بھرا بات چیت کریندا پئے تے اس کول پچھدا پئے بھئی کیندے کول سکھا وے تے کیڑھا استاد؟ کیڑھا استاد آ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں اڄ پہنچے ہیں ایدا شودے دا پیو کافی ساݙا ایویں سمجھ اللہ پاک اونوں بخشے، ہݨ اس جہان تے تاں کوئی نہیں۔ اللہ پاک اوندی قبر نوں جنت دا باغ بݨاوے، آمین۔ اوندی قبر تے رحمت دا نزول عطا فرماوے۔ اللہ پاک اینوں جنت، ایدے پیو نوں جنت وچ جاہ ݙیوے۔ تے اساں ایدے پیو دا ناں ہے محمد خدا بخش عرف مرحوم، اوندا پتر ہے ثمر، ثمر محمد ایدا ثمر ناں ہے۔ تے ایدے نال اساں ملاقات پئے کریندے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک جی۔ اللہ پاک بھرا تیݙے پیو نوں بخشے۔ تے اے ݙسا تیݙا استاد کیڑھا ہے؟ رمضان۔ رمضان۔ تے او جیڑھا اتھاں ہے، سلیم ہوراں کول آئے رہے، اوندے ناں؟ شرافت۔ ایدے استاد ماشاءاللہ ڈھیر سارے ہن۔ ایدا رمضان ہے استاد، شرافت ہی ہے۔ اے ٻہوں اے کاریگر ہے، ایدا سامݨے پروں ٹریکٹر کھڑا ہے۔ اے 400-500 مݨ جیڑھا ڳنا ہوندا ہے، اڄ کل ڳنے دا موسم ہے، 400-500 مݨ ڳنا اے چھک گھناندے وٹ دے وچوں، تے ٻہوں قابل ڈرائیور کھڑا ہے۔ تے اکا ٹریکٹر دے آڳے چویندے رہندن، آہدے توں آڳے چا چا کے سٹ ودا، میں بہرحال ڳنا کڈھݨے۔ تے چوکھا زیادہ زیادہ وزن چھکنے دا وٹ؟ 500 مݨ۔ 500؟ فیٹ تے؟ فیٹ، بمپر دے بغیر۔ بمپر توں بغیر ایدا ٹریکٹر ہے تے اڳوں ٹوٹی موٹی لڳی ہوئی، او جیڑھا او ݙیکھ نا، او سامݨے او جیڑھا سپیکر یار سݙیندن ٹوٹی موٹی، میں او آہدا پیاں۔ تے ایدے اے گھڑی پائی ودے، موبائل شودا رکھی ودے، ماشاءاللہ ٻہوں ساݙے نال پیار محبت اتفاق سلوک پیش کریندن۔ تے اے ساݙا ایویں سمجھ علاقے دا مشہور ترین ڈرائیور ہے۔ تے ڳنا دے اوسط کیویں آندے پئے؟ ڳنا دا 1000-1100۔ 1000-1100 مݨ ڳنے دی اوسط آندی پئی ہے۔ تے اتھاں ڈرائیوراں دے یعنی کہ تیں ریکارڈ تروڑ ݙتے۔ ریکارڈ تروڑ۔ ہاں۔ 500 مݨ او وی فیٹ ٹریکٹر تے، تے او چھک گھناندا۔ اڄ کل سکیم والے 500 نہیں چھکیندا، وٹ سکا ہے نا۔ تے بہرحال ماشاءاللہ ٻہوں اللہ پاک اینوں خوش رکھے، آباد رہے۔ تے بھرا سن دعاواں یاد کیتا کر۔ تے اساں اڄ جیڑھی تیݙے نال ویڈیو بݨیندے پئے، اے پورا ملک ݙیکھسی، ڈرائیور وی ݙیکھسن، تمام ڈرائیور وی ݙیکھسن۔ اے سارے نال ایویں سمجھ اساں انہاں دے نال رلے کھیݙے کُݙے ہیں۔ کݨکاں والا سیزن اساں انہاں نال عنقریب چلدے ہیں۔ تے ڳنا والا سیزن، مونگیاں والا سیزن، جیویں ڄٹاں دے ہݨ وائیاں شائیاں ہوندے ہن، اساں انہاں نال کپیندے جڑیندے ہیں۔ تے تریشل کہاوݨی ہووے رات دی ݙینہہ دی، اساں انہاں نال چلدے رہندے ہیں۔ اچھا بھرا۔